1، 2، 3، 4، 5، 6، 7، 8، 9، 10۔ 1، 2۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ طبیعت سے ٹھیک؟ امید کرنا کہ تساں لوگ ٹھیک ہوسو۔ میں ہاں تیمور، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل غریب بندہ 01۔ دوستو، میں ہاں ہیں ٹائم ریل گاڑی دے پٹڑی دے اُتے چلدا ودا، جیویں ریل گاڑی چلدی ہے، میں ایسے تھی ویندا پیاں، ریل گاڑی ٹاں کردی ویندی ہے، میں ٹیں کردا ویندا پیاں۔ او پاں کردی ویندی، توں آ کر دے۔ او پاں کردی ویندی، میں او آ۔ او آ۔ اچھا ٹھیک ہے بھائی، اچھا ولاگ دا کرنے پئے ہیں سٹارٹ۔ سٹارٹ کرݨ کوں پہلے جلدی نال چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو بݨاوݨ والی ہے مزیدار۔ میرا ہک دوست ہے، میں اوندے کوں امتحان گھندا پیاں، کل میں اوکوں سکھایا ہم بھئی یوٹیوب دا ولاگ شروع کرݨ دے اُتے کیویں انٹرو کرݨا ہوندے۔ اے موبائل پکڑو، موبائل، اے گھنو، اے گھنو۔ اٹھو، اے پکڑو، کیویں پکڑݨا ہوندے؟ اے پہلے پکڑو موبائل، کیویں پکڑݨا ہے؟ موبائل ہی پکڑ کے ٹھیک۔ السلام علیکم۔ چیک کرو، ہک منٹ، ہک منٹ۔ ہاں، صحیح ہے، فٹ، ہاں۔ السلام علیکم دوستو، امید کردا سارے ٹھیک ہوسو، طبیعت سے ٹھیک ہوسی۔ اے لولا پن نہ تھی، تھوڑا جیہا ایویں ساکوں سپورٹ کریندے رہو۔ تھوڑا ایکٹیو تھی، ایکٹیو۔ ایویں ساکوں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہوسی؟ امید کردا سارے ٹھیک ہوسو تے ساکوں سپورٹ کریندے رہو۔ ایں نا، سدھا سدھا بڑا یار، کیا ہے؟ ݙے سدھا، میں ہݨ، ہاں، شروع تھی۔ شروع تھی۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل غریب بندہ 01۔ اڄ تساں آکھسو کہ کیمرے چ کون آ ڳئے تے انٹرو کون کریندا پئے، تے تساں شاید میکوں ڄاݨدے ہوسو، پہلے ولاگ ݙیہدے وی ہوسو۔ میں ہاں محمد ارباب، تے اڄ تیمور بھائی کیوں نہیں انٹرو کیتا؟ سوچیندے پئے ہوسو تیمور بھائی کتھے؟ تیمور بھائی اے یخ مرینے۔ اوئے، اوئے، ٻئی ڳالھ سݨدی۔ کیا؟ ریل گاڑی آندی پئی، ریل گاڑی آندی پئی، صحیح۔ اوئے، واقعی ٹرین آندی پئی ہے۔ او سامݨے لائٹ نظر آندی پئی سی تہاکوں۔ اے ودود بھائی وی کھڑے نے اتھاں۔ ودود بھائی، ٹرین آندی پئی ہے؟ اوئے، اوئے۔ واہ۔ اڄ تیمور بھائی کوں تلے ݙینے ٹرین دے۔ اوئے، اساں چھوٹے ہوندے ہاسے نا، اے ݙیکھ نا، اے جیڑھے پتھر نہیں آلے۔ اے اندھارے دے وچ نا، پتہ کیا کرنے ہاسے؟ ایں کرنے ہاسے، ٻلدے ہن، چنگاریاں اٹھدیاں ہن، اے سچی ڳالھ ہے۔ پتھر کوں رگڑ رگڑ تے بھا ٻلدی ہے پہلے۔ کون آہدے پتھر رگڑو تے بھا ٻلدی ہے؟ ایں کرنے ہاسے، ایں کرنے ہاسے۔ ہتھ لڳ پوندی ہے۔ لڳ کینا پوندی ہے؟ ہاں۔ یار، اتھاں کرنا، ایں کرنے ہاسے نا، ایں۔ او چنگیاں اٹھدیاں ہن، مطلب کہ ٻلدی ہے، پتھر ٻلدے ہن رات کوں۔ بہرحال، دوستو، اڄ اساں آیا کھڑے ہاسے پٹڑی تے۔ اساں آکھیا چلو اڄ دا ولاگ نا ٹرین دی پٹڑی تے شروع کروں۔ تاں اے ٹرین دی پٹڑی نا کافی عجیب ہے۔ ساکوں ڳالھ سمجھ نہیں آندی پئی۔ تیمور بھائی، کیا ڳالھ ہے؟ یار، ڳالھ اے ہے کہ میں اتھاں کر آ تے نا ہک ڳالھ نوٹ کیتی ہے، نوٹ ایں کیتے، اے ݙیکھ، اے آلی جیڑھی پٹڑی ہے نا، اے آلی، اُتے کر۔ اے آلی جیڑھی پٹڑی تساں ݙیکھدے ہوسو کہ اے نا، اے لوہے دی ہے، ٹھیک ہے نا؟ تے اُݙوں ݙیکھن، اے آلی جیڑھی پٹڑی ہے، اے چیک کر۔ اتھاں سیمنٹ دی لڳی ہوئی ہے۔ اے کیا چکر ہے؟ او سکی دے۔ شاید ہوسی کوئی وجہ ہوسی کہ اے جیڑھی ہے نا، اے شاید پہلے بݨا کے دی اس نے، اوکوں بعد وچ بݨایا اس نے۔ اے وی تھی سڳدا۔ یار، اے کیویں؟ بولے ہکی سائیڈ تے آندی وی ہے ریل گاڑی، ریڑھی نا، ریل گاڑی۔ ہکی سائیڈ تے آندی وی ہے تے ویندی وی ہے۔ کیا نا، ہک سائیڈ کیا نہیں، اے پہلے دی بݨی ہوئی ہے۔ جیڑھے انگریز آئے نا بݨاوݨ، تے انہاں پہلے ݙو بݨا گھدے ہن۔ بݨا گھدے، اچھا، او میرے کوں لڳدے او سکی دی ہے تے اے مترائی دی ہے، ایویں؟ کیا نا، کیا نا، اے ݙوہیں رشتہ دار ہن۔ رشتہ دار۔ او اے تار پتہ کیوں لڳے کھڑے، تار؟ لیکن او تار ہے، او جیڑھی تار ہے نا، او سامݨے سگنل ہے، ٹھیک ہے۔ او سگنل کوں نا، اتھوں اے پھاٹک۔ کیڑھی؟ اے لائٹ نظر آندی پئی، ریل گاڑی آندی پئی، ݙیکھ، چیک کر۔ ہاں، او سامݨے لائٹ آندی پئی ہے، بالکل۔ ہاں، اے ریل گاڑی سامݨے آندی پئی ہے۔ ہاں، پتہ نہیں چھوٹی ہے، پتہ نہیں چھوٹی ریل گاڑی تے بھاویں وݙی ہے۔ ہݨ کم کرو، ہݨ تساں اپݨے ڈپٹی سنبھالو، کیمرہ پکڑو، چلو، شاباش۔ اچھا، اچھا، میکوں ݙس، میکوں ݙس۔ تساں کامیاب تھی ڳئے وے بھائی جان؟ ہاں، میں کامیاب۔ اچھا، تیکوں، ہاں سئیں، تیکوں ایندے وچ کیا فرق نظر آیا، ہیں پٹڑی دے وچ، ریل گاڑی دی پٹڑی دے وچ؟ میرے کوں فرق اے نظر آیا کہ اے شاید پہلے بݨی ہے، بعد وچ بݨی ہے۔ یار، پہلے تے بعد والا کوئی سین کائنا ہوسی، ہوسی تقریباً ایویں کہ نا سیمنٹ وہی، سیمنٹ دے وچ میرے کوں لڳدے نا، اے جیڑھے سیمنٹ ہے، ایندے وچ سریے ہن، سریے، ٹھیک ہے نا، ایندے وچ لوہا ہے، لوہا پا تے ول انہاں نے۔ اے جیڑھے سیمنٹ ہے نا، اس وچ واقعی سریا ہوسی۔ ہاں، سریا ہے، ایویں کیویں اللہ دے بندے آئے کرنی پئے۔ اُݙوں پروں سپیڈو سپیڈ آندی پئی گڈی۔ نا کیپچر کرے ضرور۔ پروں ریل گاڑی سپیڈو سپیڈ آندی پئی، ٹاں ٹاں کیتی آندی، اُݙے ݙیکھ۔ اچھا جی، اے ہݨ سگنل ݙکھایا، سگنل۔ سگنل تو ہے، لیکن تھوڑا جیہا ہیسے اساں۔ او چاو ڳئی، ݙیکھ، چاو ڳئی۔ چاو ڳئی۔ او پرلی سائیڈ والا، پرلی سائیڈ والا، ݙیکھ، چیک کر، پرلی سائیڈ والا۔ ہاں، پہلے سدھا کھڑا ہئی، ہݨ ایں چاو ڳئے تھوڑا جیہا۔ تلے لہہ آ، تلے لہہ آ، تلے یار، تلے لہہ آ، تلے لہہ آ، تلے لہہ آ۔ اے نہیں کرا پیا۔ یار، ہک ویڈیو بݨا میری ٹرین اپݨا۔ ہاں؟ آہدن ٹرین، میری ڳالھ سݨ۔ تے آہدن ٹرین دے نال نہ ڳئے کرو۔ کیوں؟ چھک گھندی ہے۔ ہاں، آہدن میگنیٹک فورس ہوندی ہے ہک، نال چھک گھندی ہے آپ۔ آپے آپ چھک گھندی ہے؟ ہاں۔ ویڈیو بݨدی پئی ہے۔ میں بتاواں تاں میں۔ ادھر والا، ادھر والا، ادھر والا۔ A few moments later. This is for you. Hi, for you. تیرا غم، میرا غم، ایک جیسا صنم، ہم دونوں کی ایک کہانی۔ ایݙے تاں ݙیکھو سائیں، ایݙے ݙیکھو۔ لگ جا گلے دل جانی۔ ہائے، ہائے۔ بھائی اتنا نہیں۔ ہاں جی دوستو، تساں ݙیکھ گھدا ہوسی ویڈیو شیڈیو دے وچ، ٹرین شرین، پٹڑی شٹڑی دے وچ ݙیکھ گھدا ہوسی، سارا کجھ ماحول ݙیکھ گھدا ہوسی، ولاگ ݙیکھ گھدا ہوسی۔ تساں کوں ولاگ پسند آیا ہو تے ویڈیو کوں لائک اور سبسکرائب اور شیئر اور کمنٹ لازمی کرائے۔ کمنٹ لازمی ماریا کرو یار، اساں کوں پتہ تاں لڳے، اساݙا حوصلہ افزائی تھیوے تھوڑا جیہاں۔ تے انہاں توں بعد اے تھوڑا جیہاں منہ لٹکائی ودے بھائی جان، اے کیا ناں سی، ارباب بھائی دا منہ لٹکیا ودے۔ اے آہدے بھئی ہݨ شام تھی ڳئی، ڄلوں۔ چلو میں آکھیا چلو ٹھیک ہے یار، آپاں ولاگ دا اینڈ کر گھنوں، اینڈ کر تے ولا آپاں چلدے ہیں۔ تے انہیں بعد ساکوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔ فی امان۔